پوء اسان چڱن ڀلن کي گهوٽي ڇڏيو، باقي تون ڪهڙي باغ جي موري آهين؟ اسان چڱن ڀلن کي گهوٽي ڇڏيو، باقي تون ڪهڙي باغ جي موري آهين؟ تون ڪهڙي باغ جي. رکي ٿو ڪو ڇوڪرو ڏوهه ڏاڙهي ته ڪو ڇوڪري نه ٿو ڏيس. اڙي توهان جي ڳوٺ جو آ چاچي جو پٽ ڪا ڇوڪري ڪونه ڏينداسين ملو آ ملو آ نه کدڙو ته ڪونهي نه. ڀائو هڪڙو چرچو هڻائي ناراض ته نه ٿيندين نه؟ ها نه ڀائو. ڀائو تنهنجو ٻوٿ اهڙو آ ڄڻ ڀت تي بجو ڇاپيو پيو آ. ٽياني ڏي جهيڙو ٿيندو. اچي با. بي بي ڏي جهيڙو ٿيندو. اچي با. بي بي ڏي جهيڙو ٿيندو. ڪڏهن ٿيندو جهيڙو؟ پئسا گهرندي ته جهيڙو ٿيندو نه. هر شيء اڌوري رهجي وئي سائين. توهان جي شاديء هر ۾. شيء اڌوري رهجي وئي سر. رخصتي ۾ ضرور سهرا به چيا هوندا ماڻهن. سهرا 2 سال پورا سائين. سهرا هليا رڳو. اسان جون نانين ماسين سائين پنهنجون ڀيڻن اهي پيا سهرا چيا. اڇا. ڏاڍو تون ويس پائي ڏاڍو پاڻ کي ٺاهي ايندي هئين اڳي تون لالي لبن تي لائي. نالا ڀلا رکو. اسان جي سنڌين جا نالا، کٻڙ، ڪانڊيرو، ٻٻر، ليمو. اڙي جيڪي نوابشاهه جي مهاجرن کي وٺڻ ڪونه ٿا اچن ته ملائڪن کي وٺڻ. اڄ ڪلهه ته ممتاز مولائي مٿو ئي کائي ويو آ. سهڻا ضدو نه ڪري اسان پاڻ ضدي آهيون. عشق ٿو ڪري يا سهڻي کي ڌمڪيون ٿو ڏي. سون جي ملهه ۾ توريان توکي توتان زيور گهوريان ٻئي ٻانهون سيرانديون ڏئي ٻئي ٻانهون سيرانديون. پٽ کير پيندين؟ نه بابا ڪون پيندم. ڀلا لسي پيندين با؟ نه ڪون پيندم. ڀلا شربت پيندين؟ چوانء ٿو نه ڪون پيندم. ماڻهي وانگر رت پيندين يا منهنجو؟ ڇوڪرين وٽ سمبوسا کائڻ جيترا پئسا به نه هوندا آهن، پرس وري ائين لوڏائينديون آهن ڄڻ راڄ جون راڻيون آهن. هاڻي ته سائين مان هن جلوس ڪڍيو آ مٿا اگهاڙا اسلام آباد ميرا جسم ميري مرضي صدقي وڃان چي گمڙي ميرا جسم ميري مرضي. پنهنجي دل جو تون بادشاهه آهين پر منهنجو سڄڻ تون ساهو آهين. مرضيء جو مالڪ آن مرضيء جو مالڪ. روز ڳالهائڻ وارو پرين مس ڪال به نٿو ڏي.